مان سدوري. تون هتي اندر ڪيئن آئي آهين؟ دروازو کليل هو. چڱو هاڻي هل، ٽر هتان، مان دروازو بند ڪيان. وڏيري، مون کي پناهه ڏيو تان. ڪير وڏيري؟ مان ڪا وڏيري وريري نه آهيان. مون کي پناهه ڏيو تان، مان توهان جي اڳيان هٿ ٿي ٻڌان. مان بيوس ٿي هيڏي تان هاڻي اندر آئي آهيان. هو ڪجهه لوفر منهنجي پويان پيا آهن، هو مون کي کڻي ويندا. مان هٿ ٿي ٻڌان، منهنجي مدد ڪيو. پر تون آهين ڪير؟ ڪٿان جي آهين؟ مان توهان کي ٻڌايان ٿي. مان توهان کي سڀ ڪجهه ٿي ٻڌايان. چڱو اچ هلي اچ ويهه هتي. الائي ڇا ٿيو اٿس. خير ته آهي توسان؟ هي هارايل جواري وانگر ٻوٿ ڪيو ويٺو آهين. مرادي، الله توکي ماري پڇندي. تون ظالم آهين. تو مون تي قهر ڪيو آهي، قهر. هاء هاء، هڏن جي مٺ به ڳالهائي پيو. ڳالهه ته ٻڌ، مون توکي ڪيو ڇا آهي جو مون کي پاراتا ٿو ڏين؟ تو مون کان منهنجو جگر کسيو آهي، پرينء کي برباد ڪيو اٿئي. شڪر ڪر، شڪر ڪر، پنهنجي جيئري ئي ڪلهن تان بار لاٿو اٿئي. ها، ۽ ڌيء ته تنهنجي اکين آڏو ويٺي آهي. هن سالي کي ڏس، پنهنجي ڌيء کي نه پرڻائيس، ڇا ڪيو هن ڌيء؟ ٻه دفعا منهن تي تئو ملي وئي اٿس. ها، نه جيئرن ۾ نه مرڻ ۾. تون پرينء کي جيئرو ٿي سمجهين؟ هوء ته ويچاري ان ڏينهن مري وئي، جنهن ڏينهن هن ڳاڙهو وڳو پاتو هو. توبه توبه ڪر نامراد ناشڪرا، شڪر ڪر. توکي اها ته خبر آهي نه ته تنهنجي ڌيء ڪٿي ويٺي آهي. هوء پنهنجي مڙس سان خوش ويٺي آهي، سس سان خوش آهي. هاڻي ڇڏ ڪاوڙ کي. مون کي خبر آهي توکي بک لڳي هوندي. هاڻي ائين ڪر گهر هل توکي ماني کارايان. هلي پنهنجي پرهي ڌيء کي به ڏسي اچ. اٿي اٿي هل مون سان گڏ هل اٿي. ٺيڪ آ تون هل ته مان اچان ٿو. پڪ سان ايندين نه؟ اچجان پنهنجو ها ماني آئون جيڪو ڍڪيو ويٺي هونديسئين اچجان ها. سوپ سيريل سنڌ ڄائي تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.